احمد، چھوٹا مستری توکوں نہیں پسند ہے، مفت وچ ملے تاں۔ ٻئے مستری کنے پیسے بھرو تاں او توکوں بھاوے ہا، او مستری نہیں رہندا، او مستری ہے کہ میں پہلے ہاں۔ کݙے نہ کھڑے مستری۔ ہݨ صحیح چلسے۔ تے کل ہوکا رکشہ بھڑݨ پئے تے اڄ ساݙا رکشہ بھڑے۔ اللہ خیر کرے۔ ٹھیک آ چکے تے ٻہوں اڄ میں لیٹ تھی چکی ہاں۔ رکشہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہوسو؟ امید کرینی ہاں تہاݙی دعاواں نال سبھ ٹھیک ہے۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ تے کل دا جیویں تہاکوں پتہ ہے کہ میرے شوہر دا رکشہ خراب ہے تے حالی تک بالکل ٹھیک کائنی تھیا۔ اڄ انہاں کوں سکول دی چھٹی تے محنت کیتی پر خود رکشہ بݨاوݨ دی۔ مستری تاں مطلب صحیح نہیں بݨیندا، اگر بݨا وی ݙیندن تاں ہک ٻئی چیز ٻئی تروڑ سٹیندن، بس ایویں ہوندے مستریاں دا کم۔ تاں ایں ڳالھوں میرا شوہر خود مستری بݨیا پیا تے صبح دا اٹھی کے او رکشے کوں بݨیندے پئے تے حالی تک انہاں کوں کامیابی کائنی ملی، حالی تک او رکشہ بݨیندے ٻیٹھن۔ تہاکوں ویڈیو شیئر کرنے تہاکوں ݙکھینے ہیں کہ او رکشہ خود بݨا وی گھنسن کہ کائنا۔ اے ݙیکھو، اے سارے اوزار خود کھولی ٻیٹھے ہن تے سب کجھ خود بݨیندے پئن۔ رکشے دی اے کنڈیشن تھی چکی ہے۔ ہݨ رکشہ تہاݙے کنے بݨسی صحیح کائنا یار، صبح دا 2 گھنٹے تھی ڳئے تساں رکشہ بݨیندے ٻیٹھے وے۔ اللہ مالک ہے، بݨ ویسی۔ اے ݙیکھ سڳدے وے۔ ایندے وچ کوئی ہور تاں نہیں ہے نا، اسی آپ ہی بݨاوݨا نے، ہور کہیں لے آوݨا اتھے بݨاوݨ واسطے۔ نال ٻیا ہک چھوٹا مستری وی منگوائی پئن، او ساتھ ٻیٹھے تھیا، مطلب کوئی چیز سمجھ نہیں آندی تاں او ݙس ݙیندن، او نال ٻیٹھن تاں چھوٹو مستری وی ہک۔ چھوٹو مستری میرا نقصان کریندا پیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ گوݙا بھن سٹی ہے، ماں دا کھیسا۔ اے پمدیا، توں میرے نال کیاں ݙکھ رہنا؟ توں میرے پت دا ناں احمد ہے، توں ایندا غلط ناں کیوں سݙیندا؟ صحیح ہے، ول توں میرے بیٹے دا غلط ناں سݙ۔ جس ٹائم اوندا ناں محمد احمد ہے، توں اوکوں احمد تاں سݙ، محمد احمد سݙ، توں اوکوں کیوں غلط ناں سݙینے؟ ہݨ اوکوں وی غصہ آندا توں جس ٹائم the غلط ناں سݙینے، پتہ ہی وی۔ احمد، احمد، چھوٹا مستری توکوں نہیں پسند ہے، مفت وچ ملے تاں۔ ٻئے مستری کنے پیسے بھرو تاں او توکوں بھاوے ہا، او مستری نہیں رہندا، او مستری ہے کہ میں پہلے ہاں۔ کݙے نہ کھڑے مستری۔ اے تساں ݙیکھ سڳدے وے، رکشہ پورا کھلیا پئے، کوشش اچ ہن بݨاوݨ دی۔ تساں ݙسو تاں صحیح، بݨا گھنسو کائنا؟ کھلے مارا تے چا کے بھکے سے کندھی تو۔ ہیں؟ باقی کچھ ہی بنا۔ کوئی چیز مل ونڄے بس۔ تو بھکے نہ پیاں رکشے دی چھت تے۔ سارے ݙیکھ سڳدے وے، اے حال تھیا کھڑے رکشے دا۔ کہ ٹائر پئے تھیا تے اے حال تھیا کھڑے۔ اللہ خیر تے دعا کریسو۔ ساݙا تاں سرمایہ وی ہوئے تے ساݙا تاں روزگار وی ہوئے۔ اگر اے چلدا پئے تے ساݙا گھر چلدا پئے۔ تے تساں دعا کریسو ویور کہ ساݙا رکشہ جلدی بݨ ونڄے تاکہ دعا کریسو۔ ہاں۔ ایویں ساݙا رکشہ بݨ ونڄے جلدی جلدی۔ ہاں، تے اللہ ساکوں روزی ݙیوے ایندے چوں۔ اساں ولا روزی کرنی ہے، تہاکوں پتہ ہے رمضان شریف ہے، ولا روزے افطاری دا سامان ہی گھنݨے۔ ہاں، سارا گھر ایہو چلیندے تے او وی خراب ہے ݙوجھے ݙینہہ، اوندی وجہ کنے تھوڑی پریشانی تے گھر دے وچ آ ڳئی، بس تساں دعا کرنی ہے کہ ساݙا رکشہ جلدی بݨ ونڄے، تاکہ میرا شوہر ولا ایں رکشے کوں چلاوے تے اڳے اپݨے گھر دا نظام کوں ریڑھے۔ او وی کلہوکا ٻہوں پریشان ہے، جس ٹائم the رکشہ خراب ہے، کلہوکا بݨیندے پئن۔ بݨیا تہاݙا کائنی بݨیا؟ صحیح بݨائی تاں ٻیٹھے سے۔ اچھا۔ ݙیکھو اللہ خیر کرے۔ ہاں، اے فائنل تھی چکے۔ ہتھ کالے تھیون۔ اچھا۔ ہݨ ولا رکشہ بݨائیندے ٻیٹھے ہیں، بݨائی ٻیٹھے ہیں کجھ۔ اچھا۔ چیک کریسوں تے چلیسوں تے پتہ لڳسی کہ کیا ہے۔ ہاں، اے تاں ہے، اللہ خیر کرے۔ لیکن اللہ پاک خیر کرے، دعا کریسو۔ ہاں۔ چل پوے یار۔ چل پوے۔ تے خیر خیریت نال اساں تے روزی کروں۔ تہاکوں پتہ تے ہے شام کوں گھر دا سرکٹ چلاوݨا ہوندے۔ تازی آلے تے ایویں ہوندن، اگر چلدا پئے رکشہ تے پچھے ٹھیک ہے، اگر کھڑ ڳیا تے بس پچھے۔ نال جے رکشہ تو کجھ میں ݙساں، رکشہ کہیں بݨائے، رکشہ بݨائے احمد اڄ۔ ایندا پیو تاں بس ایویں نال ٻیٹھا رہ ڳئے۔ اڄ چھوٹے مستری رکشہ بݨائے۔ ݙٹھے وے نال کم وی سنبھلویندا ودے میرا پتر۔ تساں اوویں ناں نہ گھنو تاں میرے پتر نہ گھنو۔ باقی اے کم یکا احمد دا ہے۔ اے رکشہ۔ منہ سارا بھری ٻیٹھا چوہا۔ کوئی ڳالھ نہیں یار، او روزہ ہݨ رکھدا پئے احمد۔ احمد کوں ٹائم ملے ہݨ، احمد ہݨ چرکوں روزہ رکھدا پئے۔ اچھا۔ ساݙا رکشہ تھی ڳیا ریڈی۔ تہاݙے دعاواں دے نال اللہ خیر کرے، انشاءاللہ سٹارٹ کریندے پئن، ݙیہدے ہن اگر سٹارٹ تھیندے کہ نہیں تھیندا، صحیح بݨے یا کیا نہیں بݨے۔ سٹارٹ کر کے ݙیکھو یار، سٹارٹ تھیندے۔ بسم اللہ پڑھ کے کک مارو ایکوں۔ بس اے ہے، احمد کوں ہٹا گھنے، احمد ݙردے تھوڑا کہ رکشے کوں کک لڳݨی ہے تے احمد چاو کے ڈھاوݨے۔ احمد بھڄ ونڄ، رکشہ سٹارٹ تھیندا پئے، احمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احمد بھڄ ونڄ یار، احمد، احمد بھڄدا ݙکھا چا، تماشا ݙکھا جا احمد دا ول۔ احمد دا تماشا ݙکھا، احمد گولی تھیسی تاں گولی ٹائم۔ او اڄ برو ݙریا شریا کیا نی؟ او اتے چڑھدا پیا تے رکشہ سٹارٹ تھی ڳئے تے میں اتے سواری چڑھ گھدا۔ ہک ݙریا ویندے وے، ݙریا کھڑے وے۔ او بھڄدا پیا وے، احمد او بھڄدا پیا وے۔ احمد ول ݙریا ویندے۔ کیوں ہݨ کھڑ، اے ویندا پیا وے، اے ویندا پیا وے، ݙریا ویندے وے۔ کھڑ، چڑھ لنڈی سواری۔ اندروں کیا لکدی پئی ہے، ہیں؟ چڑھ رکشے تے چڑھ تیݙی دھی کوں۔ ہیں؟ احمد ول ݙریا ودے ہݨ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر ہے ساݙا رکشہ سٹارٹ تھی ڳئے، ٻہوں خوشی تھی، ساݙا رکشہ بݨ ڳیا انشاءاللہ تعالیٰ۔ اللہ خیر کرے، چلݨ وچ وی ٹھیک ہوسی۔ مبارک ہووے، تساں رکشہ بݨا گھدے ہیں۔ کاریگر منیے وے؟ تہاکوں کاریگر نہ منوں تاں کتھاں ونڄوں، ہیں؟ آؤ سائیں، کمبل چاؤ اتے رکھو ڄلوں۔ ہاں، او اپݨے کپڑے پترے کٹھے کرݨا ودے تو آہدے ڄلوں ابو تے، ابو تے کٹھے۔ میں ویندا پیا کلینڈر بھردا پئے۔ یار توں میرے پتر کوں رکشے تے کلینڈر کیوں نہ کھڑاویں؟ کلینڈر دی نوکری ݙے ݙے یار۔ تاں اتنی کم کروایا سی، صبح دا توں رکشہ بݨاوݨ پیا تے میرا پتر تیرے نال ودے تھیا۔ ہیں؟ ایکوں کلینڈری دی نوکری ݙیو چا میرے پتر کوں۔ اے سوارے کنے کرایہ گھنسی ودا۔ ݙیندے وے؟ او سمبھیا سامان چائی ویندے وے کلینڈر صاحب۔ او اندروں رکھے نا، پیو نال کم تاں اوں کہ پکے پکے کراوݨن۔ او پیو کوں ݙٹھے تاں سامان اندر رکھدا تاں او وی چا کے اتے رکھ ݙتے سی۔ اوئے احمد ہتھ نہ لاویں اوئے۔ انشاءاللہ تعالیٰ ساݙا رکشہ بݨ ڳیا، ٻہوں خوشی تھئی ہے، اللہ خیر کریسی، ہݨ صحیح چلسی۔ تے کل ہوکا رکشہ بݨݨ پئے تے اڄ ساݙا رکشہ بݨے۔ اللہ خیر کرے۔ ادنی غریبیں دا اللہ ہوندے تے اللہ راضی تھئے، ساݙا رکشہ بݨ ڳیا، ٻہوں خوشی ہے، اللہ خیر کریسی تے اللہ روزی وی ݙیسی، جیویں ہک رکشہ بݨوایا سی، اللہ روزی وی ایویں ݙے ݙیسی میرے شوہر کوں۔ بس دعا کرو وی میرا جتی کرݨی ہے۔ جتی ترٹ ڳئی ہے، ݙکھا لو ہاں، جتی واقعی ترٹ ڳئی۔ یار، جتی واقعی ترٹ ڳئی ہے۔ ݙٹھے وی۔ ودھ نہیں، غریب کوئی نہیں، اللہ خیر کرے۔ اللہ پاک کرے۔ اللہ سئیں تے ڳالھ، ہاں، تے میں ڳالھ ݙساں۔ تے ڳالھ ݙساں۔ اللہ سئیں اپݨا امتحان گھندے بندے کنے۔ ہاں، انسان کوں ایویں نہیں آکھݨا چاہیدا جیویں توں آہدا پئیں۔ اللہ سئیں اپݨے بندے کنے، پیارے بندے کنے امتحان گھندے۔ اللہ سئیں ݙیہدے کہ اے بندہ کیا کریندے۔ اے میرا شکر ادا کریندے یا اے ناشکرا تھیندے۔ اللہ دا شکر ادا کرݨا چاہیدا۔ ساݙا رکشہ بݨ ڳئے، ٻہوں خوشی ہے ایں ڳالھ دی یار۔ اللہ خیر کریسی، اللہ تیکوں روزی وی چنڳی ݙیسی یار، ساݙی دعا ہے۔ جی ہاں، جی ہاں۔ اللہ پاک حق حلال دا رزق ݙے ݙے نا۔ آمین، ثم آمین۔ جی ہاں، جی ہاں۔ لکھ ہوندے۔ جی ہاں، اے تے ہے۔ حرام دا ہک سکہ ہووے تے حلال او والا او سارے کوں برباد کر کے ویندے۔ تے تساں ݙیکھ سڳدے ہو، کل میں جیڑھا سوانجݨا بݨایا ہمی تے میں تھوڑا کیتا سکݨے رکھ ݙتے سوانجݨے کوں۔ میں کہ چلو اے سوکا وے۔ تے ایندا سکے سالݨ، سکے سوانجݨے دا سالݨ بݨیساں، تہاݙے نال ویڈیو وی شیئر کریساں۔ تے ایں ڳالھ میں ایکوں دھپ تے رکھی کھڑی آں، سکیندی پئی آں ایکوں۔ ہک مطلب ہک کنی دا اے سالݨ بݨسی جیڑھا میں ایندے وچ سکیندی پئی آں، پتلا پتلا کھنڈا کے رکھ ݙتے۔ او میرا شوہر آہدا کھڑے ایکوں نہ سکا تے ایکوں بݨا، ایندا وی سالݨ بݨا۔ تے ٻہوں محنت لڳدی ہے، کل وی سارا ݙینہہ میرا لڳ ڳئے، روزے نال آمی تے ٻہوں ہی شام کوں ول میکوں ایویں ایویں چکر بھوندے پئے ہن، ایویں سمجھ۔ ہاں، میرے کل دماغ دے خود چکر بھوندے پئے ہن، بعد جس ٹائم میں سوانجݨا بݨیندی رہ ڳئی آں تے بس دیگر کنے بعد بس میں کہ کھٹڑا ہے تے میں آں۔ بس جیڑھے حالاں دا کم کیتا او تاں ول ساکوں پتہ ہے۔ تساں تاں اوہو آوے، تساں تاں بس بے ہوش تھی ڳئے وے، کھڑے تے سم ڳئے آوے۔ ہیں؟ تہاکوں روزہ لڳ پئے تے کل ساکوں بعد وچ لڳے، جس ٹائم تساں لنگھ ڳئے وے۔ اڄ اساں سوانجݨا نہیں بݨیندے۔ ہاں، ساکوں کوئی سبزی گھن ݙیوے، اللہ روزی ݙیسی، سبزی گھن ݙیوے ساکوں۔ چلو اڄ میں تاں آہدی ہاں، ساکوں اڄ وتاؤں دی سبزی گھن ݙیوے، ہیں؟ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، اڄ کوئی سبزی گھن آئے، وتاؤں دی سبزی گھن آئے، سوانجݨا نہیں بݨیندے یار۔ کل میرے چکر بھوندے رہ ڳئے یار۔ مطلب سر کوں چکر آندے رہ ڳئے۔ اٹا پیوائے وے۔ یار توں روزہ رکھدیں ول تیری طبیعت اوہو جئی ہے، میں تاں یار میں ولا ڈرم وچ پا گھنساں سویر نال یار۔ رکشہ تیرا بݨ ڳیا ہئی؟ رکشہ بݨ ڳئے۔ اچھا۔ صحیح چلدا رہ ڳئے؟ جی۔ اچھا۔ سبزی وتاؤں گھن آئے وے؟ جی، سبزی وتاؤں آئے وے۔ چلو شکر ہے، وتاؤں آ تاں ڳئن یار۔ سبزی اڄ آئی پئی ہے، ساݙے آئی پئن اڄ وتاؤں، اڄ میں پکیندی پئی وتاؤں دا سالن۔ کپ کے سالن بݨیساں، بھرتھا کینا بݨیساں۔ ابھی میں نے دیگر کی نماز پڑھی ہے، تو نماز پڑھ کے اللہ کا شکر ہے، میں سحری کا انتظام کر رہی ہوں۔ اللہ کا شکر ادا کرتے ہیں، ہمارا رکشہ بھی ٹھیک ہو گیا اور ہمارے گھر میں سبزی بھی آ گئی۔ سبزی ہمارے گھر میں آئے، مطلب بینگن ہن، تو میں سالن بݨیندی پئی ہاں، تو انہاں ویڈیو بھی شیئر کریندی رہ ویساں۔ کوشش کریساں تے ٹائم بھی ٻہوں کم رہ چکے، کیونکہ میرے شوہر کوں جس ٹائم ٹائم ملے، مطلب سبزی گھن کے آئن، کیونکہ انہیں رکشہ بھی تو پہلے خراب ہئی، پہلے بݨیندے رہ ڳئے، تو سبزی تھوڑی گھر دے وچ اڄ لیٹ آئی ہے، تو وت بھی اللہ دا شکر ہے کہ آ تاں ڳئی ہے۔ تے سالن بݨیساں، تاں ویڈیو بھی شیئر کریندی رہ ویساں، کوشش کریساں۔ ایندے وچ میں ٹماٹر بھی سٹ ݙتے، میرا مسالہ بالکل اوکے تھی چکے۔ تے ساوے دھاݨے بھی سٹ ݙتے۔ اتھاں آلو تے وتاؤں میں کٹ کے رکھ ݙتے۔ تلو ایݙے ایندے وچ پین وتاؤں تے اتوں آلو کٹن، آلو وچ پاتن، کیونکہ میں کہ سالن کم نہ تھی ونڄے، کیونکہ ماہ رمضان ہے، صبح روزہ بھی رکھݨا ہوندے تے افطاری بھی کرݨی ہوندی ہے۔ تے ایں کولوں ول میں تھوڑا ہک آلو وی وچ پہلے کٹ ݙتے۔ تے احمد ابو تے گھنے صرف وتاؤں، ول آلو تو دکان توں منگوائے سے، اساں کہ سالن کم نہ تھی ونڄے۔ ݙیہدے وے ملک سجاد صاحب اڄ دھاتے ٻیٹھن، صاف ستھرے تھئے ٻیٹھن۔ تے یوٹیوب فیملی کوں سلام نہیں وے کیتا یار، اڄ سلام کیتا کرو یار۔ ہاں، میرے بیٹے تہاکوں سلام کیتے۔ تے ہما کوں آ ڳئی ہے نیندر۔ تے ایمان فاطمہ ایݙو ٻیٹھی، اڄ ایمان فاطمہ روزہ رکھیا کائنی، تہوں ایں ڳالھ کھلدی ٻیٹھی، نہ تاں کھلدی کائنی ہے، تہاکوں ݙس ݙیواں میں۔ اڄ روزہ کائنی تاں تہوں کھلدی ٻیٹھی ہے۔ ملک سجاد صاحب تاں سارے روزے رکھدے پئے، سارے روزے رکھدے پئے وے۔ خوش نصیب ہیوے یار، سارے روزے رکھدے پئے وے۔ چلو یوٹیوب فیملی کوں بائے بائے کر تے میں اڳوں ٻئی ویڈیو شیئر کراں۔ ݙیہدے وے ایندے وچ میں بینگن سٹ ݙتے تے آلو وی سٹ ݙتے۔ میرا سالن تقریباً بݨ ویسی، جلدی بݨ ویسی۔ تے روزے the time ٻہوں نزدیک آ چکے تے ٻہوں اڄ میں لیٹ تھی چکی ہاں۔ تے ایں ڳالھ میں کہ چلو تہاکوں سالن دی ریسیپی ݙکھالاں، ٻاہر دا اڄ کوئی چیز اساں منگوا نہیں سڳے۔ پتہ ہے میرے شوہر دا صبح دا رکشہ خراب ہے، تے اللہ دا شکر ہے رکشہ تے بݨ ڳیا تے میرا شوہر سبزی وی گھن کے آ ڳئے۔ اللہ دا شکر ادا کرینے کہ گھر وچ سبزی آ ڳئی ہے، سالن وی بݨدا پئے۔ تے میں اپݨے ولاگ کوں اتھیں اینڈ کرینی ہاں، سالن تے بݨدا رہ ویسی کیونکہ روزہ افطاری the time تھیوݨ والے، تاں میں بعد وچ ٻئے کم وی میں کی کریندی رہ ویساں تے ولاگ کوں اتھاں اینڈ کراں چا۔ تے ماہ رمضان ہے، جیویں کہ روزے ہن، تے سارے مسلمانیں ہک ݙوجھے کیتے دعا منگݨی ہے۔ تے ایں ماہ رمضان دے خزانے کوں لٹݨا ہے کہ اتنی عبادت کرݨی، اتنی عبادت کرݨی کہ ماہ رمضان ساݙے کنے دلوں خوش تھی کے ونڄے، خوش تھی کے اوکوں روانہ کرݨا ہے۔ تاں میرا چینل تہاکوں چنڳا لڳے تو اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ کمنٹ اچ بس میں شروع وچ تہاکوں آہدی ہاں، گزارش اے ہوندی ہے کہ کمنٹ اچ میرے بیٹے کیتے دعا کیتی کرو اور ہک ݙوجھے کیتے دعا کیتی کرو۔ بس میکوں اے کمنٹ چاہیدا ہوندے، میکوں نہیں چاہیدا اے جو کمنٹ کرو، بس اچھے کمنٹ کیتے کرو۔ تے زندگی رہ ڳئی تے کل وت نواں ولاگ بݨیساں، اڄ کیتے وت اللہ حافظ۔